اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ جی دوستو، رمضان شریف دی آمد آمد ہے۔ انشاءاللہ کل پہلا روزہ ہوسی۔ تے اڄ میں آکھیا دوستاں نال ہک ایمان افروز واقعہ میں بیان کراں چا ماہ رمضان دی مناسبت دے نال۔ انشاءاللہ تہاکوں تہاݙا ایمان تازہ تھیسی، تہاݙے روح کوں سکون ملسی اے واقعہ سݨ کے۔ اے واقعہ لکھݨ آلے، بیان کرݨ آلے امام جلال الدین سیوطی صاحب ہن رحمۃ اللہ علیہ۔ اے او امام جلال الدین سیوطی ہن جنہاں خواب دے وچ حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی زیارت کیتی ہئی۔ او زیارت کیوں تھئی ہئی؟ اے سارا واقعہ تہاکوں میں سارا ݙسینداں۔ انشاءاللہ تہاکوں بڑا مزہ آسی۔ تاں دوستو، اے واقعہ ہے بغداد شریف دا۔ بغداد دے وچ ہک ڈاکو ہئی، بڑا مشہور و معروف ڈاکو ہئی۔ چوریاں کریندا ہئی، ڈاکے مریندا ہئی۔ اس دی دہشت بڑے دور دور تک اس دی دہشت ہئی، لوگ ݙردے ہن اس دے کول۔ ہک ݙیہاڑے ایویں سمجھو بھئی شعبان مکدا پیا ہئی تے رمضان دی آمد آمد ہئی۔ جیویں اڄ دا ݙیہاڑا ہے، راتیں رمضان شریف دا چن نظر آوݨا ہے، ایویں چن نظر آوݨا ہئی۔ او حسب معمول شام ویلے گھروں نکلے، واردات دی نیت واسطے بھئی سفر کریساں، اڳوں رات تھی ویسی تے واردات کریساں۔ شہر توں ٻاہر نکلے تاں شہر توں ٻاہر بڑی مخلوق کٹھی ہئی، عوام ہی عوام ہئی، چھتاں تے عوام ہئی، میدان وچ عوام ہئی۔ ایویں لڳدا ہے جیویں اے مغرب والے پاسے ݙیہدے کھڑوتن، انوں کہیں ٻہوں وݙی ہستی آوݨا ہووے۔ او پچھدن لوکاں کول بھئی خیر ہے، اڄ کون آندا پئے جو اتنا اہتمام، اتنی مخلوق کھڑوتی ہے، مغرب والے پاسے ݙیہدی کھڑوتی ہے، کوئی مہمان آندا پئے، کون آندا پئے؟ انہاں آکھیا، تیکوں نہیں پتہ کون آندا پئے؟ اس آکھیا، میکوں کیڑھا پتہ، میں تاں ساری زندگی چوریاں کیتیاں تے ڈاکے مارن، تے کون آندا پئے؟ انہاں آکھیا، اڄ ماہ رمضان آندا پئے۔ اس پچھیا، اے ماہ رمضان کیڑھی شے ہے، کون ہے؟ کوئی بندہ ہے، کون ہے؟ انہاں آکھیا، مولوی صاحب کھڑے، پچھ۔ او مولوی صاحب کول ڳئے نا بھئی اڄ رمضان آندا پئے، رمضان کون ہے؟ مولوی صاحب انہاں کوں پوری تفصیل نال ݙسائے کہ رمضان المبارک دا مہینہ کیڑھی شے ہے۔ اگر بھئی تساں روزے رکھسو تاں تہاݙے سارے گناہ جیڑھا نا اللہ پاک معاف فرما ݙیسی۔ پوری جیڑھی تفصیل ݙسی نے تے او بندہ پچھاں ول پئے تے روندا روندا گھر دے وچ وڑا ہے۔ اوندی گھر والی پچھے بھئی روندا کیوں ودیں، اڄ تیکوں کہیں مارا ہے، کٹا ہے، کے ڳالھ ہے؟ اوں آکھیا، میں کیݙا بدبخت انسان ہاں، میں ساری زندگی چوریاں کیتن، ڈاکے مارن، میں کجھ وی نہیں کیتا تے اڄ میکوں پتہ لڳا ہے ماہ رمضان دا کہ ماہ رمضان آندا پئے۔ تے پوری تفصیل میکوں مولوی صاحب ݙسی ہے۔ اڄ بھاویں میں کجھ پیا کراں نا، میکوں تیں سویرے روزہ رکھواوݨا ہے۔ اس آکھیا، ٹھیک ہے، تاں ٻہوں اچھی ڳالھ ہے کہ اللہ پاک تیݙے تے راضی تھی ڳئے۔ دھا، غسل کر، چنڳے کپڑے پا، نماز پڑھ، اللہ کوں یاد کر۔ او دھاندا ہے، دھا شا کے غسل کریندا ہے، پاک صاف کپڑے پیندا ہے۔ بیوی کوں ݙسیندی ہے بھئی نماز دے بارے چ، نماز کوں پڑھیندی ہے، نماز او پڑھدا ہے تے راتیں سمدا ہے۔ سویرے سحری دے ٹائم تے اس دی گھر والی اوکوں اٹھائے، اٹھی روزہ رکھ۔ او روزہ رکھے، روزہ رکھ کے سویرے دی نماز پڑھی سی، نماز پڑھ کے تے او تسبیح چائی تے اللہ کوں یاد کرݨا شروع کر ݙتا ہے۔ جیڑھا کجھ اس کوں آندا ہئی، او تسبیح دے اتے پڑھدا رہیا۔ وت جیڑھے پیشیں والا تھئے تے اوکوں تھوڑی جئی پیاس وی لڳی ہے۔ ایویں شراب دیاں اپݨیاں ساریاں بوتلاں کٹھیاں کیتیاں نے، اڳوں رکھیاں نے۔ بیوی اس دی آہدی ہے جیڑھا نا بھئی اے کم نہ کر، توں شراب پیندا پئیں، انوں تیکوں روزہ ہے، روزے دے وچ تاں ہک پاݨی دا گھٹ وی حرام ہے، تے توں تاں شراب رکھی ٻیٹھا ہیں۔ اس آکھیا نہیں، میں پیندا نہ، ہݨ میں اللہ نال، اللہ والے پاسے ول ڳیا تے انشاءاللہ ہݨ میں اللہ دے ہی بݨ کے رہساں۔ ہݨ میں سارے جیڑھا نا اے چھوڑ ݙتی ہر شے۔ او ساریاں بوتلاں شراب دیاں تروڑ ݙتیاں کہ اے میݙے نظر دے سامݨے نہ ہووے، ام الخبائث اس کوں آکھا ڳئے، اے سامݨے وی نہ ہووے۔ او شراب دیاں ساریاں بوتلاں تروڑ ݙتیاں۔ اس توں بعد جیڑھلے شام ویلا تھئے، اس دی گھر والی روٹی بݨائی ہے، روٹی بݨا کے کجھ کھجور اوکوں ݙتی سی۔ تے اس کوں آکھس، ایویں کر، مسجد دے وچ لڳا ونڄ، اڄ سارے لوک اتھاں کٹھے ہوسن، رل مل کے روزہ ٻدھیندن، توں وی ونڄ اتھاں انہاں دے نال ٻہہ کے تے روزہ افطار کر، تیکوں اللہ پاک اس دا اجر ݙیسی، ثواب ݙیسی۔ او اپݨا کھاݨا تے کھجور چا کے مسجد والے پاسے جیڑھلے ویندا ہے، لوک ݙیہدے بھئی اڄ تاں بغداد والا ڈاکو چور ساݙے کول مسیت اچ آندا پئے۔ او امام مسجد کوں آہدن بھئی اڄ تاں ڈاکو ہی نہیں آندا پئے۔ او پیا آہدے تکڑے تھیوائے، متاں کوئی دھوکا ݙیوے۔ ایندا تاں کم ہے چوریاں کرݨا، متاں کہیں دے پیسے کڈھ گھنے، متاں کہیں دے جتیاں لکا گھنے، تساں قابو تھیوائے۔ بہرحال او آندا ہے، سلام کریندا ہے۔ کئی بندے سلام دا جواب ݙیندن تے کئی نہیں ݙیندے۔ او شودا ہݨ اڳوں رکھ کے ٻیٹھا ہے۔ اذان آندی ہے، سارے روزہ افطار کرݨ لڳ ویندن۔ اے وی آہدے، یار میں نال ہی روزہ افطار کرو۔ کوئی بندہ جیڑھا نا ایندے نال روزہ افطار نہیں کریندا۔ ایکوں بڑا افسوس لڳدا ہے۔ اے آہدے، میݙا مالک، جݙݨ میں بدمعاش ہامی، غنڈہ ہامی، ڈاکو ہامی، سارے لوک میݙے کوں ݙردے ہن، سارا کجھ کریندے ہن۔ تے اڄ میں سارے کم چھوڑ ݙتن تے سارے جیڑھا نا میݙے نال الویندے وی نہیں۔ میݙے نال تاں روزہ افطار کرݨی اپݨی توہین سمجھیندے ہن۔ روزہ افطار کیتس، نماز پڑھی سی، اتھائیں ٻیٹھا رہیے مسجد دے وچ، عشاء دی نماز اتھائیں پڑھی سی۔ روندا روندا گھر آئے، ذال پچھس کہ، اوں آکھیا ایویں ڳالھ ہے، بھئی میں نال تاں کوئی الا کے راضی نہیں۔ راتی جیڑھا ہے روندے روندے کوں نیندر آ ڳئی ہے۔ تاں اتھاں اس کوں نیندر دے وچ حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم زیارت کرائی ہے۔ اس کوں آکھیا، توں فکر نہ کر، گھبرا نہیں، اللہ پاک تیݙے گناہ سارے بخش ݙتن تے توں اللہ دے حکم نال بخشا ہوئیں۔ بہرحال اتھاں اوں دی روح پرواز کر ویندی ہے، فوت تھی ویندا ہے۔ اعلان تھی ویندا بھئی بغداد دا ڈاکو مر ڳئے، لوک خوش تھیندن، خوشیاں منیندن۔ تے مولوی صاحب آہدا کہ ایندا جنازہ نہیں تھیندا تے نہ میں پڑھیندا۔ سارے مولوی صاحب انکار کر ݙیندن۔ راتی اے جیڑھے مفتی ہن، امام جلال الدین سیوطی صاحب، اے سویرے دی نماز پڑھ کے گھر ڳئن، ستن۔ حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم خواب دے وچ انہاں کوں نظر آئے۔ انہاں کہے، فرمایا کہ مفتی صاحب، انہاں ساراں دے جنازے پڑھدا ہیں تے میݙے پیارے بندے دا تاں جنازہ نہیں پڑھا۔ اوں آکھیا، جی کیندا جنازہ نہیں پڑھا؟ اس آکھیا، فلاݨا بندہ۔ اوں آکھیا، جی او تاں ٻہوں وݙا چور ہے، ٻہوں وݙا ڈاکو ہے۔ اس آکھیا، تہاݙی نظر اچ ہے نا۔ اس ماہ رمضان دی قدر اتھاں کیتی ہے، اللہ پاک اوندی قدر اتے کیتی ہے۔ او بخشا ہوئے، توں اوہدا جنازہ پڑھا۔ تاں مفتی صاحب اعلان کیتے، اوندے جنازے دا اعلان تھیے۔ پورا بغداد اس دا جنازہ پڑھݨ والا ہے کہ ہر کہیں کوں پتہ لڳ ڳیا کہ بھئی ایندے جنازے دی سفارش حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کیتی۔ تاں دوستو، اے ہک ایمان افروز واقعہ ہے رمضان شریف دی مناسبت نال کہ تساں ݙیکھو کہ اللہ پاک نے اوندے کبیرے صغیرے سارے گناہ معاف فرما ݙتے نے، اس کوں جنت دی بشارت ݙتی ڳئی ہے۔ ماہ رمضان آندا پئے دوستو، اللہ پاک ہر مسلمان کوں روزے رکھݨ دی توفیق عطا فرماوے تے اللہ پاک عبادت کرݨ دی توفیق عطا فرماوے۔ ٻہوں قیمتی مہینہ ہے، اے ہک تحفہ ہے اللہ تعالیٰ دے طرفوں۔ لیکن افسوس اے ہے کہ اساں مسلمان جیڑھا ہے، ماہ رمضان دے وچ آ کے ہر چیز مہنگی کر لیندے ہیں۔ میں ہݨے وصلاں the rate پچھیا، یقین کرو بھئی، 1500 روپے دھڑی۔ ایݙا ظلم ہی ہوندا ہے۔ فروٹ ݙیکھو، اتنا مہنگا تھی ڳئے کہ جیندا کوئی حد تے حساب کونی۔ ٻاہر دے ملکاں چ لڳے ونڄو، ماہ رمضان دے وچ ہر چیز سستی تھیندی ہے۔ واحد پاکستان ہے جتھاں ہر شے دے ریٹ ڈبل ٹرپل تھی ڳئے۔ اللہ پاک انہاں کوں، جیڑھے سٹاکسٹ ہن، جیڑھے اے ذخیرہ اندوزی کریندن، انہاں ذخیرہ اندوزاں کوں اللہ پاک ہدایت ݙیوے تے سدھے رستے تے چلݨ دی توفیق عطا فرماوے۔ جی دوستو، کل وت انشاءاللہ نویں ویڈیو دے نال ملسوں۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔